هڪڙي نه چيڀٽ ڏيانء. چيڪٽ ڪڍي ڇڏيانء چيڪٽ. چين چين ڪندو وتي چين چين. اڙي اڙي مون کي ڳالهه ته ٻڌاء. نڪ اٿئي. ڇو با؟ نظر ڪونه ٿو اچئي ڇا؟ آهي نڪ. توکي فصل ۾ ڇو نه ڇڏيائين؟ ناڪام ٿي، بدنام ٿي، ٻوٿ ٽنگي اچي منهنجي سامهون بيٺو آهين. بابا، تون سدائين چيڪلي تي چڙهي ڳالهائيندو آن. پرائي ڳوٺ مان مائي ڪڍي اچڻ ڪا ٿوري ڳالهه آهي ڇا؟ هونء ته سائين پنهنجو پاڻ کي ڪنڌار سمجهندو آهين، ڪنڌار. چوندو آهين ته مان وڏو سائين ڪاٽڪو هان. اي ٽاٽر ٽاٽر ڇورا پاڻ سان گڏ وٺي ويو. هاڻي يارون ٿا چور ٻڌن. ڀلا ضروري ته ناهي نه پرائي ڳوٺ ۾ ماڻهو ماري اچون، سو به هڪ ڇوري جي ڪري. ڪا منهنجي سڳي ڀيڻ ته ڪونه هئي نه. بس مڙئي سالار خان جو چوڻ ڪيوسون. اڙي ڳوٺ ۾ ته بدنامي هلي رهي آهي نه، اها ڳالهه سجهي ئي ڪانه ٿي. بابا هڪڙي ڳالهه سچ چوانء، سڄي ڳوٺ ۾ هڪڙو دولهه تون، ٻيو آهي ماسي مرادي. پنهنجو پاڻ تان به ماڻهو کلايو ٿا، ٻين تي به کلايو ٿا. اڙي هاڻي بس ڪر، وڌيڪ چورين ٿو ويٺو مون کي. ڪونه ٿو چوريان توکي، هتي ئي بيٺو هج. مطلب ته بدنام ته ڪري ڇڏي نه پوري ڳوٺ ۾ مون کي. بابا هڪ سچ چوانء، ماڻهو چوندا آهن ته تون به ايڏو ڪو ٺاهوڪو ڪونه هئين، سڄو ڏينهن وڏيرن جي آڳي پيسي ڪندو هئين. اڙي تون هاڻي انهيء ڳالهه کي ڇڏ، مون کي رڳو اهو ٻڌاء ته پير ڇڏائي تي ڪيئن پهتا آهيو؟ تو مون کان پڇيو، مون سان صلاح ڪيئي ته مان ڪاڏي وڃان ٿو، ڇا ٿو ڪيان؟ بابا اهڙا ڪم بي صلاح نه ڪبا آهن. مان تنهنجو پيء هيس. سٺي ۽ سهڻي صلاح ڏيانء ها ته اها سدوري سدوري جي هتي هجي ها هتي. نه ملي ها سدوري. بابا تون گولين جي ٻولي نه ٿو سمجهين. تو سدائين هوائي فائر ٻڌا آهن، ٺڪاء ٻڌا آهن ۽ ڪيا به اٿئي. اڙي وڃي ڌوڙ پاء منهنجو ڇا. پر هڪڙي ڳالهه ٻڌ. اهي اٻهرائيء وارا ڪم منهنجي صلاح کان بغير نه ڪندو ڪر ته ڏيانء هڪڙي چيڀٽ، ڪرين نه چيڪٽ. بابا مارجي ويندس نه، اها ڳالهه نه، تون الڪو نه ڪر. بابا کي هن پرو ۽ سلطان کي مان سٿرو جيئڻ ڪونه ڏيندس. اهي پير کڻ وڃ، واقعي تون تڳيء جو پٽ. ادا ماني کاء. پيٽ اڳي ئي زهر سان ڀريو پيو آهي، مٿان وري تون ماني کڻي آئي آهين. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.